نواصل يا صل على محمد وعلى محمد وعلى محمد وعلى محمد وعلى نعرہ تکبیر اپنے خالق دا نام بلند آواز نال چائے کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ صلوات این مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھ بارہویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھ بیماراں دی شفا واسطے صلوات پڑھ میرے وطن والے میں سید دعا کرنا مولا کائنات تہاڈا ای پاک پھوڑی تے تر آیا میرے بھائی زوار صاحب جی نے پاک پھوڑی وچ آئی ساڈی حاضری ڈیوٹی سائی پاک قبول فرما اللہ جتنے بزرگ نوجوان دنیا تو ٹر گئے بھائی بانی مجلس بھائی زوار وزیر اللہ انہاں بارہ تے چودہ دے سایہ تلے رکھے خصوصاً سارا بھائی آئی کالو فقیر اللہ او کو بارہ تے چودہ دے سایہ تلے رکھے ایتھائی باندھا ہوندا ایسا کو سندا آئی روندا وی ہئی تے ایلی ایلی کردا ہئی مولا او کو بارہ تے چودہ دے سایہ تلے رکھے اساں دعا ہی کر سکدے ہیں سلامت رہو جتنے حاضر بیٹھے ہو میں سید دعا انہیں شلا بھین تے بھیرا پر تے راضی ہوئیں سلوات پڑھو بلند آواز نال تساں جیو سارے جیو سٹے سیکٹری مولد زاکر ازادار حسین سارے جیو میں ذکر شروع کراں بابا جبر نہیں حسین دی زوار صاحب شریفانہ زاکری کیتی ہے مظلوم دی جب اپنے دل آکھی تا بول پویں دل آکھی تا مکان دے ہاں سلوات بلند آواز نال پڑھ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم تواڈی حیاتیاں میں الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وآدم درود پر بلا ہونے بعد زوار سے بہت آگا لگی ہو بسم اللہ میں تو کو بسم اللہ کر رہا ہوں اللہ تری پوری وچ قبول فرمائے جڑے بزرگ تواڈے نوجوان دنیا تو ٹر گئے اللہ انہاں کو بارہ تے چودہ تے صحت رکھے میں بھائی کالو دے واسطے دعا منگی صاحب تا جبل معراج سیدنا و شفیعنا بالقاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین اچھے واضح درود پڑا ہوا علاقی ای و وزیر ای و آبنا و ہی امیر المومنین امام ذات اچھے واضح درود بھیجو بھلا ہوں نے رومن والے بھلا ہوں پانی حیات ہوں
والا سيدات الجليلات مخدومات المقدسة طاهرات المطهرة عالمات العاملة صدیقۃ الکبرى المدفونة سرنگنا دفن ہوئی رات دے پردے والمقصوبة تجارن جنا لٹیے چٹا دی آلات نائی دنیا دیکھنا لیائی سیدات النساء العالمین اکھاں بند کر کے سینڈ ذات درود بھیجو خان صاحب حسین فرمیندا ہے میں وال نا سا تواڈی نگری وچ میں تو بے شک قسم چواو اسا بھیر بھرا لکھ دین دے ہاں لکھوے دے صدقے بسم اللہ نگری بسم اللہ بسم اللہ کرا میں ول نہ آیا سا تواڈی نگری ہوئی میں تو بے شک قسم چوا اسا بھیر بھرا لکھ دین دے ہاں لکھوین دے او صدقے سیدہ بھائی وزیر اے قبر حسین میں جڑا وعدہ کرنا نا غلط کدا نہیں آکھا پڑھن والے کافی ایک سائی عبادت ہو گیا مکمل دوجا کراں فضائل میں جناب امیر علیہ السلام دا فضائل جناب امیر علیہ السلام دی شان وچ میں جناب ایک ادھا قصیدہ بلکہ میں جناب ایک ناز سناواں چا اپنے پتر نال آ بیٹا نادباد شہر میں ادھا قصیدہ پڑھ کے ایک ڈوبان علی علی سلوات پڑھو بلند آواز نال ٹھیک ہے نا ہاں سلامت رہو ہائے اجازت آب اللہ کیسر میں نعت پڑھتا پیا تو میں کوئی سن این واسطے اگر سنو مومن دی دعا اکثیر اعظم ہوندی اللہ تیرے بابے دے درجات بلند فرماوے میں اگر یاد کی تھی کھڑام اتنا ہی باندھا ہوندہ آئی تو میں نات خان صاحب میں نات اتنا پڑھتا پیا شہد وی سوری لے لوگ بیٹھے ہو سن میں کھار جتا رہا اقبال خان اے نبیاں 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 ساریاں تو تو ہیں جدا نبیاں ساریاں جدا ہے جدا تو
بسم الله شاریات کو ہے جدا ہم مصطفی نبی شاریات کو خبرات نہیں رہ گئے بسم الله نات میں اتھا پڑھدا پیاں کہ پڑھاون والے ایک سودی تسیں بندا ہے تسیں پڑھے سو نبیاں ساریاں تو تو ہے جدا مصطفی نبیاں ساریاں تو تو ہے جدا مصطفی نبیاں ساریاں تو تو ہے جدا مصطفی نبیاں ساریاں تو تو ہے جدا نبیا ساریا تو ہے جدا مصطفی ہاں بجڑا میں غریب سید کو سن سناوا نعت نبیا ساریا تو ہے جدا مصطفی نبیا ساریا تو ہے جدا نبیا ساریا تو ہے جدا مصطفی نبیا ساریا تو ہے جدا مصطفی تو قرآن دے وچ یاسین ہے تو قرآن دے وچ یاسین ہے تو قرآن دے وچ یاسین ہے خود آپ تو اتنا حسین تے عاشق ہو گیا ہے تیرا خدا شاعری آئی نبی پاک میراج گئے پردے بسم الله بسم الله طالع زندگیوں میں نا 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 وطن والے اج نہیں علی علی جی صدا وے لوکل دی محنت کے کر اپنی تاج کے گل بندہ کہے جڑا اے ذکر علی ذکر حسین سال بیٹھا ہے بھائی فیصل میں بنا میٹھے مدنی دی شان بندہ چپ رہ ونجے ہو ہی نہیں سکدا جے کوئی چپ تے نہ دے میں تو بی بی بدل تے نہ دے خالق دے بندے جواز ہے میرے سود نبی دل دار وی تو میرے عشق وی تو بلیا کھلیا نبی ہسیا تے بلیا کھلیا نبی ہسیا تے بلیا کھلیا تے جھٹکا تے زلفا حلیا خدا نو کہنا پے گیا مرحبا مصطفی خدا یالی یالی او مصر سراما حلالیا موانے دھیان کھا جاویں چکے ہو تو میدان ہو یا کیا ہو یا کیا جد جانے خطر چ پھس گئی جد جانے خطر چ پھس گئے جد جانے خطر چ پھس گئے ساری فوج میدان چ نس گئے خدا نے آکھیا علی نو بلا مصطفی خدا توانے زندگیوں سلامت رہو جیو پائے پانی تھوڑا پانی دے جیو خبرات نہیں بے گئے کیا مزہ جیو پائے میں الہی ہم میں جناب کو تھوڑا جیاں بزرگان دی یاد بالکل او تہن سمندر اسا کترا بھی نہیں لیکن سارا فرض بنتا انہوں نے یار گھبرات نہیں گئے
حقدار نہیں او حلال صدا حقدار نہیں او حلال صدا حقدار نہیں هيك بند پڑھن میں لاش ناچیا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دریا تو ساتیک کے تلیا باؤں آوکھا جی بابا جی بابا نو کر نو کر نو کر نو کر بابا جی میری لاش نچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دریا تو ٹیک کے تلیا بہوں آتا جی بابا نو کر بابا بھلا ہوئی اکبر نہیں تے عباس نے لو فرمایا میں دریا تو ٹیک کے تلیا بہوں آتا سنے سنے اللہ واسطے والے گل وچ اکبر بھائی پایا تہاڈا پتر بسم الله بسم الله میری ہے مجبور میری ہے مجبور ایک بند بھئی پڑھ دا انصافاً یا فوج دلائے جرنا لبنے ہو بیندیا خطا ملنا مگئی مجلس میری